پادا او منی زالیں مات، کوہیں جنترے بمپاں بو۔ کوشا کشتا بیگاہی، نوداں شنزتگ بانگواہی۔ گورونڈاں کہیر بلانی، تیجگ پشتگ ولانی۔ میری ءِ کروچ ٹک کپتا، رنگ ءُ ریکی ءِ وہد گوستگ۔ من زاناں مکران آمینیں۔ مات چہ واب ءَ جہ سریت، پاد کیت۔ مات ءُ جنک زہگ یکے دومی ءَ را امبازاں زورنت ءُ پہ وتی درانڈیہ بوہگ ءَ موت کارنت ءُ گریونت۔ اے ہما وہد ءِ کسہ انت کہ بلوچ ڈیھ ریاست کلات ءِ دروشم ءَ وتواک ءُ مہکم بوتگ۔ مکران ایشی ءِ یک بہرے، بزاں یک ذیلی ریاستے بوتگ۔ کلات ءِ جہنندیں بلوچانی شاہ بزاں خان کلات ءَ وتی مزنیں اگدہدار ءُ واکدار پہ سالانہ ٹیکسانی بزاں ہمک سال سنگانی گرگ ءَ ہر سال وتی ریاستانی نواب ءُ سردارانی گورا راہ داتگ انت۔ نواب ءُ سرداراں اے اگدہداران ءَ سنگاں ابید پہ شاہ ءِ رازی ءُ دل ءِ وش کنگ ءَ بازیں ٹیکی ءُ ٹکرات ہم داتگ انت۔ چو مدامیگیں وڑا یک رندے خان کلات بزاں بلوچانی شاہ چہ کلات ءَ وتی واکدار ءُ اگدہداران ءَ پہ سالانہ ٹیکسانی کلیکٹ کنگ ءَ بزاں پہ سال ءِ سنگانی گرگ ءَ مکران ءَ کیچ ءَ راہ دنت۔ کیچ ءَ نندوکیں مکران ءِ نواب سال ءِ گیشینتگیں سنگاں ابید آہان ءَ پہ شاہ ءَ بازیں ٹیکی ءُ سوگات ہوں دنت گوں۔ اے سوگاتانی تہا لہتیں مولد ءُ گلام ہم ہوار بنت کہ چہ مکران ءَ چہ کلات ءَ برگ بنت۔ ہمے مولدانی تہا یک ماتے ءُ جنین چکے ہم گون بنت۔ وہدے اے مات ءُ جنین چک کلات ءَ سر بنت، گڑا آہانی بہر ءَ دان درشگ ءِ کار کپیت۔ بزاں آہانی ڈبہ ہمے بیت کہ جنتر ءَ آرت بدرشنت۔ بزاں گلہ، جو، سہرو، برنج ءُ مکئی بدرشنت ءُ آرتش بکننت۔ چو آدگہ کاردار ءُ مولدانی پیما اے ہم مدام گوں وتی کار ءَ مشکول بنت۔ گوربام ءَ بگر داں نیمروچ ءَ، پدا روزرد ءَ بگر داں شپ، آہانی کار جنتر ءَ دیما کنگ ءُ دان ءِ درشگ بیت۔ پہ اے بے کسیں مولداں اے گرانیں کارے نہ بیت، چیا کہ آ بے وس چہ ازل ءَ کار ءُ زمبل کشی ءِ تہا بنت، پمیشا آہان ءَ چہ کار ءَ نہ ترسیت ءُ وتارا چہ کار ءَ نہ دزنت۔ بلے یک چیزے آہان ءَ سک توریت، بزاں کلات ءِ ناآشنائیں موسم، ترندیں سارتی ءُ سہکشیں گوہر۔ آہان ءَ سک گیر کیتیں وتی بنکی ہنکین، بزاں مکران ءِ سیاہ ڈنیں ہلک ءُ میتگ، گیابان، کوہ ءُ کور، کہن ءُ جو، سباہ ءُ گوربام ءِ نود ءُ ساچان، روزرد ءُ بیگاہ ءَ چہ زربار ءَ آؤکیں آتاریں کوش، منج ءُ گورونڈیں کہیرانی ساہگ، شہدیں ول ءُ تیجگ، چہ درساں گیشتر کیچ ءِ مچ ءُ مچکدگ، مکران ءِ زند بکشیں آمین ءُ وشتامیں پوگس ءُ کلونٹ۔ گوشنت کہ یک شپے اے مات ءُ چک کلات ءِ شاہی امبار ءَ چہ دان ءِ درشگ ءَ پہیگ بوگ ءَ پد دم برنت، ژند بنت۔ گڑا آ ہمودا شہار دینت ءُ وپسنت، واب کپنت۔ وہدے گوربام تہار ءَ جنین چک بست کنت کہ جنتر ءِ دیمپان بوگ ءُ دان ءِ درشگ ءِ وہد انت، آ لوٹیت کہ مات ءَ را بٹوہیناں ءُ پاد بکناں۔ بلے وہدے مات ءِ نیمگ ءَ چک جنت ءُ چاریت، گڑا آ گندیت کہ مات جنتر ءِ کش ءَ انگت ءَ ژند انت ءُ وپتگ ءُ واب انت۔ گڑا آئی ءِ دل پہ مات ءِ ٹوہینگ ءُ پاد کنگ ءَ نہ سگیت۔ ہمے ساہت ءَ سباہ ءِ سارتیں گواتے کشیت۔ گوشئے پہ آئی ءَ اے گوات ءَ آشنائیں ءُ آتاریں بوہے مان انت۔ وہدے آئی ءِ چم چہ دریگ ءَ ڈن بام ءِ استال ءَ کپنت، آئی ءَ را مکران ءِ بزاں وتی بنکی ہنکین ءِ یات انگیر کننت۔ آ کنزیت ءُ مات ءِ سرون ءَ کیت ءُ جنتر ءِ دیم ءَ نندیت، گوں زئیپیں دلے ءُ ارسیگیں چمے مات ءَ را چاریت۔ چہ جہل ءَ ایریں گوالگ ءَ مشتے دان زوریت ءُ جنتر ءِ تہا ریچان بیت ءُ درشان بیت ءُ گوربامی زہیروکے دپ ءَ کنت۔ گوں دلبریں زہیروکاں مات ءَ را نازینیت ءُ ٹوہینیت۔ جنک وتی مات ءَ را زہیروک ءِ تہا چو گوشیت: پادا او منی زالیں مات، کوہیں جنترے بمپاں بو۔ کوشا کشتا بیگاہی، نوداں شنزتگ بانگواہی۔ گورونڈاں کہیر بلانی، تیجگ پشتگ ولانی۔ میری ءِ کروچ ٹک کپتا، رنگ ءُ ریکی ءِ وہد گوستگ۔ من زاناں مکران آمینیں۔ مات چہ واب ءَ جہ سریت، پاد کیت۔ مات ءُ جنک زہگ یکے دومی ءَ را امبازاں زورنت ءُ پہ وتی درانڈیہ بوہگ ءَ موت کارنت ءُ گریونت۔ گوشنت کہ جنک ءِ ہمے زہیروک ءَ ءُ مات ءُ چک ءِ ہبراں ءُ تلوسگ ءُ گریوگان ءَ خان کلات ءِ یک نزیکیں ءُ مزنیں اگدہ دارے اشکنت۔ اگدہ دار اے درسیں ہالاں شاہ ءَ را دنت۔ آ اے مات ءُ جنیں چک ءَ را وتی دربار ءَ لوٹائینیت۔ ہال پرسی ءَ پد جستے کنت کہ شما چون زان ئے کہ مکران آمین انت؟ گڑا مات ءُ جنیں چک پہ ترس ءُ لرز شاہ ءَ را بام ءِ استال ءِ زیل ءُ بام ءِ نشانیاں دینت۔ گوات ءِ سنچ ءُ بوہ ءَ گوشنت۔ شاہ زانت کہ اے راست گوشگا آں۔ چیا کہ مکران ءِ آمین ءِ سوگات چہ کیچ ءَ نواب مکران ءَ کلات ءَ راہ داتگ انت۔ شاہ ءَ چشتگ انت۔ خان کلات بزاں بلوچانی شاہ جنک ءَ را گوشیت کہ ہما زہیروک ءَ بجن کہ تو گوربامی جتگ۔ جنک گوں ایسکارگ شعر ءَ جنت۔ شاہ ءِ دل موم بیت۔ آ ماریت کہ اے مات ءُ جنک ادا سک تابان انت، پہ وتی بنکی ہنکین ءَ زہیریگ ءُ نیازبند انت۔ پمیشا شاہ وتی اگدہ دار ءُ واکداراں حکم دنت کہ اے دوئیں جنیں آدم، بزاں مات ءُ جنیں چک، شاہی لشکر ءِ پاسبانی ءَ آہانی ہنکین مکران ءَ برگ ءُ جند ءِ لوگ ءَ سر کنگ بہ بنت۔ گوشنت کہ ہان کلات بزاں بلوچانی شاہ اے مات ءُ جنیں چک ءَ را بازیں سوگات ہم دنت، مکران ءَ راہ دنت۔ آ وتی ہنکین ءَ سر بنت۔ اگاں شمارا منی اے کار، منی اے ویڈیوز دوست باں، گڑا منی یوٹیوب چینل ءَ را سبسکرائب بکنے، منی ویڈیوزانی سرا کمنٹس بکنے، لائک بکنے ءُ اشاں شیئر بکنے۔ من شمئے منت وار باں۔